تے سفر کریسی۔ ماتم کر، علی دی دھی آہدے، جیڑھی ٹر نئیں سڳدی، وچ ویہڑیاں دے، او ویہڑیاں دے کیویں پیدل سفر کریسی؟ اوئے او بعد عباس تے اکبر دے کیویں شام دی قید۔ جیڑھی ٹر نئیں سڳدی، او وچ ویہڑے دے کیویں پیدل سفر کریسی؟ اوئے او بعد عباس تے اکبر دے کیویں شام دی قید۔ آہدن جیندی زندگی گزری اے، او وچ برقعیاں دے کیویں طے بازار کریسی؟ شبیر دے قدماں تے ہتھ لا کے پیا آہدے، حیران ہاں ملکہ یثرب دی کیویں پیش کچہری۔ غازی